رسول الله صلى الله عليه وآله وسلم إذا كان يوم القيامة نادي مناد يا أهل الجمع غضوا أبصاركم حتى تمر فاطمة. پیغمبر اسلام فیق به دی نورانی کلام pe kana atan tasbachet ki Zahra salamullah alayha fiq به مقامنا منزلتنا عظمت پوتام چدو قیامت جق بیانوک جبرائیل الصدات انتزنتوک تمام قیامت یان یوت بی اهل بشر لا ظاهرین کی دیانو ینادسنا پیغمبران انبیاء اوصیا اهل ایمان اهل تقوا تمام یونچسین دون گانمال خطاب سون سمولت کی غضوا ابصارکم ینتس ینتی می پوتسوم چی ینتس ینتی گو تور واتانشیک چی فرس حتی تمر فاطمه ینتی درمیانیس جناب فاطمه زهرا سلام الله علیها فیق پو گذشت چسین دی فرس ینتس ینتی می پوتسوم شی ینتس ینتی گو تور واتانشیک دی حدیث په وخت کې غتان څور بنا غتی ذهن یا نو سوال کا تو پیش دنیا نه چیک چی اندر بنا چې قیامت جق پیانو تمام میسون غن مالا گوز گوز می پوتسوم وقت کې زهرا جنت طرف گذشت چسینا دو چی کا نظر بسون آیا دو دی فرس اینا که زهرا دست نکتو خاتونین چیک ده قیامتی جق پیانو میا یون چاسین انیا یون چاسین وقتی که میا یوت پنا میونی نظر پو زهرایی که چه دی فرس آیا می پوچون زرینا یا گوز گوز زرینا اگر دو این نکتو دیانو انیا نام یوت پین انیا لنفتایان چه یوت پین زهرا لا لیکن دیانو مطلق بیان بس که چاهه دیان انین چاهه مین چاهه پیغمبران چاهه اوصیاء چاهه اهل ایمان چاهه اهل تقوا تمام قیامت یوت تمام میسون ما خطاب بس چنه دی واجب پومن چه در بنا غتا تاسبد اوپر وس کی تکلیف وقت انسانی کا تکلیف ہوتا کہ محرم چه نامحرم روزہ پھیا یا باقی حج دون گما دی دنیای کا ان تکلیف پونگانی دی کا دنیای کا ان دنیای کا سومی با اللہ دی تکلیف تو ختم تھا جسن یعنی اس کے جنت یعنی روزہ زرے فیق زرے محرم نامحرم دون دی تکلیف دنیای کا ان دنیای کا ان دنیای با اللہ دی تکلیف چه جو ختم تھا جسن چنے دے کنا تا تخبت کی دو دی فرزمن کی زهرا دس نگاتو ده جمعیت بیانو میونا یون چسن کی کون نظر پو زهرا کا چسن دی فر غوزو ابصار انت میون تم شگو تو تام دی واجا پو من بلکہ غیر علماء بزرگان القرآن روایت زیل یعنی علت نیس بیان بچت و دی علت نیس پو هم زهرا سلام الله علیها فی مقامنا منزلت بیان دی حدیث زریگا علت چی بجوز علت کی دی فرز کی اهل محشر لزرین کی اهل قیامت لزرین کی انت می پوزم شی گو تو و تام دی فرزین کہ لتعظیم الفاطمه جناب فاطمه زهرا سلام الله علیها فیق پہ عظمتنا احترام پہ وجہ سے کا زهرا تعظیم فرز زهرا احترام فرز ینتی گو تو تانشیک ینتی میگون چون فیک تاکہ زهرا ینتی درمیان چیزو جو عبور چو گذر چو دیو این وجہ سے لتعظیم الفاطمه زهرا مرضی فیق پہ احترام نا تکریم فرز غنے را خطاب جزا قیامت جق پہ ینتی گو تو تانشیک دیو وجہ سے یان وجہ سے چیز در بنظر کی غتا تخبر کی زهرا فیق پہ وجود پہ عام وجود چمن بلکہ زهرا فیق پہ وجود پو نور یانو لا ينسبت وجود چین دی فر زهرا فیق پو حوران داشت ازین حوران در بد بعلت پو اهل بیت غتا بیان بل چه در بنا زهرا لا دی فر حوران در این چه در بنا زهرا وجود پو نوری شتین لا ينس کنین پس زهرا فیق پو وجود پو نور یانو دسنا ده وجود پو نور یانو گانسیوت ده زهرا فیق پو ده وجود پو کی نور یانو اینان ده نور پو ده اهل قیاده اهل محشر یوت پو ده میسونی میک پو تحمل تجسمنتو برداشت تجسمنتو ده صلاحیت پو یونچسمنتو کی زهرا فیق پو وجودی که یوت پو نور پو تا یوت فرست پس ده زهرا مرضی فیق پو نور پو تا یوت پو ده صلاحیت نه ده قدرت پو ده میک پیانو مت پو وجہ سے کا خطاب چه چیزن تو که اهل محشر یانو تمام میسون گما غضوا ابصارکم ینتزسنا ینتی می پوتسوم شی ینتزسنا تو ینتی کو تورا تانشیک تا که زهرا جنت طرفا گذر شو شان عزیزان علت نیست جو این چیک تعظیمی فرز چیک عام انسان لا زهرا فیق به حقیقی ده نور پوزسنا ده میک پولا قدرت مت پو وجہ سے کا صلاحیت مت پو وجہ سے میک پولا کیپیسٹی مت پو وجہ سے کا ینتز کو تورا تانشیک تا که زهرا ینتی درمیان شو گذر شو